قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. صلى الله على سيدنا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته. ውድ ወንድሞችና እህቶች ኢንሻአላህ በዛሬው ክፍለ ጊዜያችን 116ኛ ነው የምናየው። ያፈዛችሁት ነው ብዬ ተስፋ አደርጋለሁ ኢንሻአላህ። الآن اليوم سننظر المستثنى بإلا استثناء የሚወጡ ነገሮች ሁክማቸው ምንድነው የሚለውን ነው የምንመለከተው። ባለፈው ትምህርታችን ላይ አንዱን ተምረናል። ተግባባን። አዳት ለስቲስናዎች ስንት ናቸው? አዳት ለስቲስና ስንት ናቸው? 8። በጣም ጥሩ። በኢላ እስቲስና የተወጣ እስቲስና ማለት ኢኽራጅ ነው ብለናል። መቼም እንግዲህ ኤክሰፕሽን ያኔ ማውጣት ተግባብተናል። በኢላ የተወጣ መነሰብ የሚወጅብበት አለ። ምን ሲሆን ነው? ሁለት መስፈርቶች ሲሟሉ إذا كان الكلام ሙሉት ታመን አንዱ ይሄ ታመ ማለት ምንድነው? ሁለተኛው ሙጀብ አረፍተ ነገሩ ሙሉ ሲሆን አዎንታዊ ሲሆን እነኚህ ሁለቶቹ መስፈርቶች ከተሟሉ ሙስተስናው ይነሰባል። فلذلك قام القوم إلا زيدا የሚል ምሳሌ ያስቀመጠ وخرج الناس إلا عمرا የሚል ምሳሌ ያስቀመጠ رحمة الله تعالى عليه. فشربوا منه إلا قليلا بالو قرات إلا قليلا تمام مجابنا ما النصب خلاص. طيب هنا የጁምሁሮቹ መዝሐብ ይሄ ነው። ታመም ሙጀብ ከሆነ መነሱ ብቻ ኢላ عند أبي حيان رحمة الله عليه. أبو حيان ታመም ሙጀብም ሆኖ በደል ይፈቀዳል ይላል። ወደፊት የሚነሳለ በደል የሚሆን ታመም መንፊ ሲሆን ለምሳሌ አሁን እንቀራዋለን። እሱ በደል እንደሚፈቀድበት ይሄም ይፈቀዳል። قام القوم ታምነው ሙጀብ ነው አይደለ? ይሄ ኢላ ዘይዱን ዱን በደል አልቀውሙ ከምንለው በደል ማድረግ ይፈቀዳል ይላል አቡ ሐያን። ታመም ሙጀብ ላይ ሁለቶች መስፈርቶች ሲሟሉ እኮ መነሶ ብቻ ብለናል እኮ አይደል? ረፍዑ على البدليه በቃል ቃል መልቀው ለዘና አለው ላይ ነስብም ቢሆን على البدليه በደል ማድረግ እንችላለን ብሎ ተግባባን ማለት ነው። واستدل بقوله تعالى فشربوا منه إلا قليل أهون إلا قليلا بالو قراءة سيهون إلا قليلون بالو قراءة منارو إلا قليلون فشربوا أونتاوينو أفراش اللو بالزولي دمو مستثنى منه تتقصوال تامنو. ومع ذلك من نصب سيقبوا إلا قليلا مبال سيقبوا بجمهورج مذهبنا بهكو مسارات إلا قليلون بلو متى إذن القرآن أولى ما تثبت به اللغة. قرآن لغة كم تمي رقاقة بس وانون من مالتنا بلينا نقاقر تمام موجب سيهونم بدل فكر على مالتنا يرقاقة عليه. لكن الجمهور أول هذا جمهورات رحمة الله عليهم أوناتهن قرآن تكرتوا بتالي لالو نكرجن فشربوا مالتكو عمز أن يشهونوا لم يطيعوا أمر نبيهم مالتنا فشربوا إن دات تطو ملها قوت نبر الناس تطو فشربوا مالت لم يطيعوا ملون عرفتنا نقر كايات شو دمو أو انتاوينو ما قالوا تاوينو لم أفراشنا تا قالوا تاوينو
ታመም መንፍይ ይባላል አሁን ቀጣይ ምን ቀረው ብያቻለሁ እሱ ላይ ደግሞ በደል ይበቃል ይላሉ فشربوا كمعنى نفي ነው ወይም لم يكونوا مني እንደማለት ነው فمن شرب فليس مني هم شربوا فلم يكونوا منهم ተግባባን فلذلك كمعنى አንፃር نفي ስለሆነ كمعنى ከትርጉም አንፃር አሉታዊ ስለሆነ ነው ኢላ ቀልሉን የተፈቀደበት ይላሉ ሌሎችም ማወሊያ አላቸው على كل حال ከኢላ በኋላ የሚመጣ ስም ታመም ሙጀብ በሚሆንበት ጊዜ فالنصب واجب عند الجمهور واولى واكثر عند ابي حيان ولكن يجوز البدليه ايضا عند بلاش يازو ሁለተኛ وان كان الكلام الى المتن رحمه الله عليه وان كان الكلام عرفت ነገሩ ቢሆን ይላል ጀሮማኑ ይቀር ያለው ልበበሉ መንፊይ ቢሆን መንፊይ ማለት የሙጀብ ተቃራኒ ነው አሉታዊ ቢሆን አረፍተ ነገሩ አሉታዊ ከሆነ ታም ሆኖ በማዕነት ታም ብሎ ማለት እኮ ሙስተስና ሚንሁ የተጠቀሰበት ማለት ነው ሙጀብ ማለት ደግሞ አዎንታዊ የሆነ ማለት ነበር አሁን ተዛኛው መስፈርት አንዷን ነው ያፈረስነው ሙጀብ የምትለዋን በምን ቀየርናት መንፊይ በሚለው ቀየርናት ታም የሚለው እንዳለ ነው ማለት ነው መንፊይ ማለት ቢአን يسبقه نفي او شبه النفي نفي ቀድሞት መጣ ወይም የነፍይ ተመሳሳዮች كأن يسبقه الاستفهام الإنكاري أو النهي نهي ويم استفهام الإنكاري قدمه كمتى فهذا يسمى شبه النفي وأما معنى التمام فقد تقدم تام معنى ترجمه قلنا بأن يذكر المستثنى منه برنا سلذي عرفت نجرو يهك هنا جاز فيه بدل يفكدال بدل ما رج يفكدال والنصب على الاستثناء باستثناء النتم نصب ما رج يفكدال انتبهوا باستثناء النت نصب ما رجم يفكدال بمعنى هذا ما قام القوم شوفوا في المثال نحو مثالي ما قام القوم سوج القوم إلا زيد جاز البدر بلا إلا زيد بالرفع وإلا زيدا بالنصب أيوة إلا زيد بدل كمان القوم قال إلا زيدا منصوب على الاستثناء من دنو يالو جاز فيه البدل بدل ما رجف القدال إلا زيد بدل ما قام القوم إلا زيد والنصب بنصب مقرات يفقدال على الاستثناء إلا زيدا باستثناء النثنو بايهون نصب يتدرجوا باستثناء النثنو نجي ببدل نتعلل قباتشو فلذلك ሁለቱም ይፈቀዳል ታመን منفي ሲሆን ማለት طيب لكن المصنف لم يرجح احدهما بدل ነው የሚበልጠው ወይስ نصب على الاستثناء የሚበልጠው የሚለውን አልጠቀሰም አላነሳውም እሱ جاز فيه البدل والنصب على الاستثناء نحو ما قام القوم الا زيد والا زيدا ብሎ ዝም ነው ያለው ማለት ነው لكن اولا جاز فيه البدل على شو لا ينتبهوا بدل ما رق يفقد على السيل منصوب مليون يجلال مجرور مليون يجلال مرفوع مليون يجلال جاز فيه الرفع على اللي يعلو جاز فيه البدل يعلو نصب على الاستثناء ان نصب على البدليه ሊጋጠም ይችላል ባንድራ ሁለቱን ሊመጣ ይችላል ምሳሌ ሊያሳያችሁ ما رايت القوم الا زيدا ما رأيت القوم سوتشن على يهجم إلا زيدا هم بدلنا القوم كمل تنصبوا كون إذا بتالي بدل على النصب على البدلية يفكران والنصب كذلك على الاستثناء يفكران سلذي عبارته دقيقة جدا وجميلة جدا عندما قال جاز فيه البدل بدل يفكران على شو النجاجر تام ترونا
ሙብደል ሚንሁ መርፉዕ ሊሆን ይችላል ሙብደል ሚንሁ መንሱብ ሊሆን ይችላል ሙብደል ሚንሁ መጅሩር ሊሆን ይችላል ጃዘ ፊህ الرفع በሚለው ትርጉም እንዳትረዱት ነظራን ኢለ المثال ምሳሌው የረፍዑን ብቻ ስለሆነ ያመጣው ጃዘ ፊህ البدل ማለት ጃዘ ፊህ الرفع على البدلية ማለት ብቻ አይደለም نعم هذه نقطة እቺ አንዲት ነጥብ ናት ያዟት ሁለተኛ በደሉ ነው የሚበልጠው نصب على الاستثناء ነው የሚበልጠው የሚለውን አላስቀመጠልንም لكن نحن نقول استثناء ይሄንን ለማወቅ ዘንድ ሁለቱን ነገር ማወቅ ያለብን ይኖራል መጀመሪያ ሙስተስና ለሁለት ይከፈላል ሙተሲል منقطع ሙተሲል منقطع የሚባል አለ ተግባባን ሙተሲልና منقطع የሚባል አለ استثناء ሙተሲል ከሆነ በደሉ ይሻላል استثناء منقطع ከሆነ نصب على الاستثناء ይሻላል ዝርዝር አለው መጣለው ሙተሲል ማለት ምን ማለት ነው ሙተሲል ማለት እንዲህ ብለው ይገልጹታል በተወሰነ መልኩ መቼም ማስተካከያ ቢፈልግም ما كان المستثنى من جنس المستثنى منه ما كان المستثنى من جنس المستثنى منه مستثنى كمستثنى منه አምሳያ የሆነ قام القوم إلا زيدا قام القوم إلا زيدا زيد تقوم عنده አይደል ነውኮ القوم ካለ ውስጥ እኮ ተመሳሳይ قام القوم إلا حمارا ካልኩስ ሰዎች ቆሞ አህያ አልቆም حمارا ያልከው ተቆም ጅንስ አይደለም ተግባባን ከዚህ አንፃር من جنس المستثنى منه ስላልሆነ ይሄ منقطع ይባላል إلا زيد ያለው ደግሞ متصل ይባላል ነው ሌላ ዴፊኒሽን አለው ትክክለኛው ያ ነው ኢንሻአላህ ካፍታ በኋላ መጣለሁ السلام عليكم ورحمة الله تعالى وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا السلام عليكم ورحمة الله وبركاته فالاستثناء المتصل فالمستثنى المتصل متصل هنا مستثنى ብሎ ማለት እንተቢው استثناء ለአዲስ ሰው ይከብዳል ይባላልና ጠንከር ብሎ መያዙ ጥሩ ነው ብዬ ነው መደጋግመው ብዙ ጊዜ ሰርጾ እንዲገባ ኢንሻአላህ فالمستثنى المتصل ብሎ ማለት ما كان المستثنى جنسا من المستثنى منه منقطع ብሎ ማለት ما كان المستثنى غير جنس المستثنى منه በዛኛው ተቃራኒ እኮ ማለት ነው ما ليس فيه المستثنى جنسا من المستثنى منه قام القوم إلا حمارا እንዳለ قام القوم إلا زيدا من جنسه ነው قام القوم إلا حمارا من غير جنسه هو يعني لكن هذا تعريف غير صحيح ይሐገላለጽ ትክክል ያልሆነ ነው ምክንያቱም ለምንድን ነው قام القوم إلا حمارا ጂንሳቸው አንድ አይደለም የቀውምና የሂማር ጂንስ حيوان ነው የሚባለው في اصطلاحه ጂንሳቸው حيوان تحت الحيوان ሁላቸውም አሉ ስለዚህ متصل ልትለው ነው ማለት ተግባብተናል ማለት فلذلك ምንድነው መባል ያለበት فالاستثناء المتصل ይሄ ነው ዋናው ما كان بعضا من المستثنى منه تمستثنى منه بعض ነው كفيل ነው وحكم عليه بحكم نقيض المستثنى منه وحكم عليه بنقيض حكم المستثنى منه المستثنى منه ላይ ባለው حكم ተቃራኒ የተፈረደበት ለብ በሉ استثناء متصل ብሎ ማለት انتم معي ما كان بعضا بعض هنا ነው من المستثنى منه تمستثنى منه بعض هنا ነው بعض كفيل ግማሽ طيب እሱ ብቻ በቂ አይደለም ደግሞ وحكم عليه فرد تفردበታለህ مستثنى ላይ بنقيض حكم المستثنى منه بمستثنى منه حكم تقاراني جميل انتبهوا الآن قام القوم إلا زيدا زيدا የሚለው ተቀውሙ بعض ነው አይደለም ነው بلا شك ፍርዱስ እሱ ላይ ምን حكم ነው ያለው አልቆመም እኮ ማለት ነው ቆሞቹ ቆመዋል እኮ ነው قام القوم እነሱ ቆመዋል እሱ አልቆመም ስለዚህ ዘይድ ላይ የተፈረደው ፍርድ نقيض ما تقدم አይደለም ተቃራኒው አይደለም ነው
فهذا هو الاستثناء المتصل، هذا هو التعريف الصحيح. طيب منقطع بلو مالت السا استثناء منقطع بلو مالت بزي تقارعين بمعنى كهولت مسفرتوش عندو كتفا هولتم كتفا مشكر يلا منقطع نبال عندو كتفا بعد النتم يلم بما قبلو حكم تقاراني ما التفردبت وي عندو بيتشو لمثالي قام القوم الا حمارا حمار تقوم بعد ነው እንዴ አይደለም ስለዚህ ስና መንቃጤ ነው ማለት ይሄ بعدነት ለጠፋበት ነው بنقيض الحكم الاول لا تفردበት ደግሞ قوله تعالى لا يذوقون فيها الموت الا الموتة الاولى ይሄ استثناء منقطع ነው የሚባለው لا يذوقون فيها الموت በኋላ አኺራ ውስጥ ነው ሞትን እዛ ውስጥ አይቀምሱም ማለት ኢላ الموتة الأولى ድሮ ዱንያ ላይ የተቀመሰችዋ ሞት ካልሆነች በስተቀር ሞት የለም ነው አሁን ኢላ الموتة الأولى ያለው በእነዚህ ሰዎች ላይ እየተፈረደ አይደለም በዛኛው ተቃራኒ እየተፈረደ አይደለም لا يذوقون فيها الموت ሞትን አይቀምሱም አይደል የዚህ ተቃራኒ ቢፈረድባቸው እኮ موتة الأولىንስ እንደገና ይቀምሷታል ማለት ነው ተግባባን የአለፈውን حكم ተቃራኒ እዚህ ጋር አጸደክ ማለት موتة الأولىንስ ይቀምሷታል ማለት ሊሆን ነው እሱ ደግሞ አይሞቱም መጀመሪያ የዱንያውን ነው የሚያወራው ያለፈውን እንጂ ወደፊት ያቺ ትመጣለች ማለት አይደለም فلذلك فهذا استثناء منقطع استثناء منقطع ይባላል لماذا لأنه لم يحكم عليه بنقيض حكم المستثنى منه المستثنى منه حكم تقارني እዚህ ጋር ስላልተፈረደ واضح نعم فهذا هو الاستثناء المنقطع استثناء منقطع ብሎ ማለት ይሄ ነው ይሄ منقطعና متصلين ከተረዳን ዘንድ ታመን ሙሰኒፉ በተናገረው መሰረት ታመን منفي كون وإن كان الكلام منفيا تاما جاز فيه البدل والنصب على الاستثناء نحو مقام القوم إلا زيد وإلا زيدا سنل البدلية أرجح إذا كان الاستثناء متصلا تقوبا استثناء متصل كهنا بدل ما راقو يتشالن استثناء متصل كهنا بدل ما راقو يتشالن ما قام القوم إلا زيد أو لا يتشالنا منه من كمالت إلا زيدا كمالت فلذلك المصنف يستأخروا يمثل إلا زيد بلو من دنيا وإلا زيد الناس يستأخروا لأنه مؤخر درجة ذكي أصلنا والرفع مقدم لمن سبالوا للمشاكلة إلى أول قارة يتمسسل عن نباب من دينورو القوم بلهك ارتهوال إلا زيدا ما يعني فلذلك البدلية أرجح فيما إذا كان الاستثناء متصلا عنبا طيب استثناء منقطع كون الساعة ما قام القوم إلا حمارا اندار استثناء منقطع كهنا ينظر ويفصل إما أن يمكن تسلط العامل عليه أو لا عامل فعل مالتنا عامل مبالسنا بزوجي مستثنى ولا يتسلط أرجو لي سراو ميمتش مهون نو ليهون نو وين ما يمتش ليهون كله تانجرنا إما يمكن أو لا ويمتش أو يمتش فإذا أمكن تسلط العامل ميمتش بتكونه فيجوز فيه النصب على الاستثناء والبدلية على المرجوحية مثلا ما قام القوم إلا حمارا قام الحمار بتلكو تجلال تصلت العامل مجال زيبوت عليه نصب على الاستثناء أولانو كان بدل ما راقم يتشالال على المرجوحية يهم يتميميوش مذهبنا وعن تميم فيه إبدال وقاع إلى لون مالك رحمة الله على الفياج ولاي بتميميوش بدل ما راق يتشالال مالتنا طيب استثناء منقطع لا تسلط العامل كالتمجى ويم تمجتو بحجازيوش كهنا نصب بتشانو بدل جراح يفكر معهم زقنا يا جماعة انتبهتم الآن لابد أن ننظر هذا استثناء متصل سيكون بدل يبلطال من كمارك نصب على الاستثناء كمارك هذا الذي قلت لكم
طيب استثناء منقطع كهنا تسلط العامل ليمتشبتنا ولا يمتشبتنا تسلط العامل أما يمتشبت كهنا فيجب النصب واجب لن يكون عند تمام موجبه مال فيجبنا منقطع هنا تسلط العامل ما يمتشبت كهنا فيجب النصب على الاستثناء مثلا ما قام القوم ما زاد هذا المال إلا ما نقص يجد ما زاد هذا المال إلا ما نقص إيه هون تسلط العامل أي متشبت زاد النقص أي بال ما ጎዶሎው ጨመረ እኮ አይባል ጎዶሎው ሌላ ነገር ጨመረ በኩባያው ያለው ውሃ እዛኛው ያለውን ውሃ ጨመረውና አበዛው ሙተዓዲለት ነው ሲሆን ነው መቼም ይሄ መስአላ የምናወራው طبعا ስለዚህ ተሰልጥ العامل እዚህ ቦታ ስለማይመችበት ነሱ ብቻ ነው ኢላ النقص አይፈቀድ جميل استثناء منقطع ሆኖ ተሰልጥ العامل የሚመች ከሆነ عند الحجازيين النصب واجب أيضا الحجازيوش نصب بجانو بتميميوش بدل يفكرها سلذي مستثنى هنا بإلا نصب ميوجبت صوست ياقنين عندنا تمم موجب سيهون هلتنيا استثناء منقطع تسلط العامل ما يمجبت اتفاقا صوستنيا استثناء منقطع تسلط العامل ما يمجبت بحجازيوش مذهب بتميميوشم نصب أولانه لكن البدلية أيضا جائزة كن بدل ما درجم يتفكر عنه صوصته على إذن جاز فيه البدل والنصب على الاستثناء نحو ما قام القوم إلا زيد وإلا زيدا يمي لو قال أتامم متصل لي أن أتامم ما أنه منقطع لي تسلط العامل تمجتوبت بتميميوش بلنا نترجم مجرد تقبلان يا جماعة طيب صوص تاقين نصب ميوجبت نصب كم يوجبت ليلو مستثنى وسيقدم إلا زيدا قام القوم نصب بجاري أنا قريل إلا زيدا ما قام القوم إلا زيدا ما قام القوم وين ما إلا زيدا قام القوم كيمان حق لما تبقى سنر مالك طيب النزي بوتالاي يجيب فيه النصب استثناء مستثنى ونقر من نصب يوجب بوتال أرات بوتالين نكو مالك تم مجب استثناء منقطع تسلط العامل ما يمجبت استثناء منقطع تسلط العامل أمي مجبت بهجازيوش مستثنى وسيقادم نزي أردتو شبوت علي مستثنى ونقر من نصب انجي ليلا شك يلو تقببان من البات تسلط العامل من يميلو لا يقباتشو جلال توسنا براتشو علو كن وصاين سلو هنا يقباو بات كف يالا بدن بميقبا يجلال إن شاء الله يقباتشو سو يقباو لسو عاقتو ولا يندملو سلزي የሰው ልጅ ያወቀውን የሰው ልጅ ማወቅ ይችላል ራሳችንን ካልገደል በስተቀር ስለዚህ ይገባናል ማለት ነው ኢንሻአላህ وإلى لقاء آخر فالسلام عليكم ورحمة الله وبركاته محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسر عليه أن يحفظ ما قد نثر